بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين وبعد. للتذكير فقط المصطلحات الأساسية في العلوم لمن يهمهم يعني متابعين امتحان البكالوريا هم الأحرار العلميين SVT سيونس مات سيونس فيزيك والشعب العلمية ديال السنة الأولى أو الثانية الجامعة اللي خصهم يستأنسوا الخطاب العلمي باللغة الفرنسية بعد ما كانوا قراو السنوات البكالوريا سلك ثانية البكالوريا باللغة العربية. قلت التذكير هو كلوروبلاست اللي كنا شفنا بالنسبة للبلاستيدة الخضراء اللي كيتم على مستوى التركيب الضوئي الفوتوسينتيز. ميتوكوندري عندها غشاء داخلي لا ممبران انترن على مستوى تكون الأكسدة والاختزال مجموعة ديال التفاعلات أكسدة واختزال دي رياكسيون دوكسيدو ريدكسيون مسؤولة عن التنفس الخلوي responsable de la respiration cellulaire. نشوف لا ديفيزيون سيلولير لا ميوز انقسام اختزالي لا ميتوز انقسام غير مباشر 4 ديال الأطوار 4 فاز prophase, métaphase, télophase, anaphase et télophase. Entre les deux divisions successives, la première on a dit dans la méiose, il est dite réductionnelle qui réduit le nombre de chromosomes de N à N تسمح بتقسيم عدد ديال السبريات من 2N ل N والثاني منصف. Donc le second ou la seconde division il est dite équationnelle تنقولوا انقسام تعادلي بحيث عدد السبريات ينتقل من N ل N nombre de chromosomes passe de N à N. On a parlé de fusion chromatique اللي هو مغزل اللوني وقلنا العناصر اللي كيتشكل منها من بعد ندير واحد الخطاطة كتبين لنا كل عنصر شنو كيعطي. انقسام ميتوكوندري كلوروبلاست والكلوروبلاست تيكون فيه واحد السيكل سكون ابيل دو كالفان هو ليسونسيال اللي فيه كيعطينا لا سانتيز دو كربون فورماسيون دو كربون دو برودوي كربون qui contient du carbone en général. Donc ça fait partie de la matière organique اللي قلنا كتشكل من الكربون والهيدروجين والأكسجين والأزوت بصفة عامة. Maintenant je parle un petit peu on a parlé de l'ADN, sa structure, les éléments essentiels de l'ADN qui est responsable de l'hérédité dans la partie soit la reproduction liée à التوالد soit la génétique liée à علم الإرثة. نقولوا science de l'hérédité علم الإرثة والإرثة اللي هي l'hérédité. ربما نزيدو عنصر رابع اللي هو l'appareil de Golgi. جهاز غولجي كنعرفو لا سانتيز دو سكر بغينا نقولو دي ساكاريد en général. Plusieurs éléments كاين le réticulum endoplasmique lisse وكاين le réticulum endoplasmique rugueux qui contient des ribosomes. Donc الشبكة السيتوبلازمية نقولو لها ملساء اللي هي lisse responsable de synthèse de lipides et rugueuse اللي هي تنقولوا لها qui contient des ribosomes الأجسام الريوية des ribosomes ومسؤولة على synthèse de ce qu'on appelle de protéines. Ces éléments sont synthétisés à ce niveau. On connaît ce que veut dire l'anabolisme et le catabolisme, deux réactions essentielles dans le métabolisme اللي هو الاستقلاب أو الأيض. كاين تفاعلات تشكيل عناصر والتفكيك دونك تشكيل جزيئات وتكوينها d'anabolisme, de synthèse et de catabolisme, de dégradation, en plus d'autres facteurs qui régissent dans ce cadre pendant le déroulement de ces réactions, de ces phénomènes. Pour ne pas accumuler beaucoup de choses, je vais laisser quelques éléments de la biologie cellulaire et donnant quelques titres
à donner ultérieurement leurs détails. نعطيو التفصيل ديال بعض المصطلحات والمفاهيم ديالها بصفة مختصرة. Normalement, on donne pas beaucoup de détails puisqu'il y a les spécialistes de ces disciplines, mais en traduction, on parle de terminologie, après on va parler de syntaxe, après on va parler de style. Même si le style, ça entre dans la littérature, mais quelques éléments de style sont indispensables pour comprendre le discours. لابد من بعض الأشياء بلاغية إضافة إلى ما هو تركيبي قواعد ومقارنتها بين اللغتين. Donc le mot غنتكلموا عليه بالنسبة لا dérivée ولا لا فونكسيون dérivée في الرياضيات، الدالة المشتقة، دراسة الدوال étude de fonction، domaine de définition مجال التعريف ولا حيز، كاين مجال، كاين انترفال، حيز، دومين، ensemble de définition مجموعة تعريف. يمكننا نضيف أيضا la continuité الاتصال، les limites النهايات، la dérivée seconde الدالة المشتقة الثانية هي اللي كنلقاو فيها الوقت اللي لا كورب change de sens ou de direction، تيتغير المسار ديال المنحنى اللي هو لا كورب من خلال النقطة اللي كتنعدم فيها هاد المعادلة. ليكواسيون سانول دون سو بوين اللي كنسميه نقطة الانعطاف اللي هو لو بوين دانفليكسيون. كاين لو طابلو دو نقولو دو فارياسيون، جدول التغيرات، كيكون كيلخص لينا قبل، يعني نمهدو لتشكيل المنحنى، ليميت منين كيبداو النهايات، لا ديريفي شنو عطاتنا، لو سين اسكي لي كرواسون تصاعدي ولا ديكرواسون تنازلي. ثم كاين كلمة اللي هي اسامبتوت اوبليك ولا اسامبتوت اوريزونتال ولا اسامبتوت فيرتيكال، اللي هو المقارب اما كيكون مائل، منحني، انكليني او اوبليك، افقي اوريزونتال، عمودي، فيرتيكال. ثم النهاية كتكون في لاكورب اللي كتعطينا لو ريزولتا فينال de cette étude. Donc pour laisser d'autres informations qui seraient faciles à saisir durant le renseignement suivant. Inch'Allah. Assalamu alaikum.